ایشانی مول ءُ مراد ہمیش کہ گوادر ءِ تہا لین ءِ کمی ءِ، لوڈ شیڈنگ، بارڈر ءِ ٹریڈ اور ملکانی اوور ءِ ہما ٹوکن سسٹم اور ٹرالرنگ ءِ سمیت دگہ جو گوادر ءِ اہمیں مسائل استاں، ہمایانی سرا اشاں مروچی روانک داتا اور ادا یک ننداکے بھی ہم داتا اور آیانی گوشگ ایش جب تک کہ مطالبات منظور نہ بنتے، ما غیر معینہ مدت تک کہ مئے احتجاجی دھرنا مئے ہمراہ داری بکنیں اور ادا مردماں ما جست کنیں کہ آ اے حوالے ءَ چی گوشنت اور چاران کنیں گوادر سٹی نیوز ءَ۔ بلوچستان کے وزیر اعلیٰ سے اور چیف سیکرٹری سے مخاطب ہو کے دست بستہ عرض کرتا ہوں کہ اگر آپ لوگ سمجھتے ہو کہ justice to the doorstep of the general masses, کہ آپ کا یہ وعدہ تھا کہ آپ نے کہا انصاف آپ کے دہلیز پہ پہنچے گا، انصاف ابھی تک ہمارے دہلیز پہ نہیں ہے۔ اور یہ بہت شرمناک بات ہے کہ ملک کو 76، 77 سال ہونے والے ہیں، ایک ایٹامک کنٹری ہے پاکستان، اور پاکستان کے لیڈرشپ کا کہنا یہ ہے کہ we are going to rule the all over Muslim world۔ تو بھائی، بجلی کیوں نہیں دے سکتے ہو؟ وجہ کیا ہے؟ ایک۔ دوسری وجہ یہ ہے کہ یہ جو فشرمین ہے، from the Gionee to the Gadani, یہ کیا کریں؟ آپ کو پتہ ہے ان کی تعداد کتنا ہے؟ یہ تقریباً کوئی 30 لاکھ نفوس پر مشتمل لوگ ہیں، جیونی سے گڈانی تک۔ آپ نے ایک فشریز آرڈیننس بنایا ہے، اس کا سیکشن 3 میں جو جال ہے، اس کا میش سائز کیا ہے؟ وہ اتنا بڑا ہونا چاہیے، لیکن اتنے چھوٹے سائز کا جال استعمال کر کے وہ مچھلیاں جو کہ بریڈنگ پروسیس میں ہیں، افزائش ان کا ہو رہا ہے، ان کا شکار کیا جا رہا ہے۔ اے یک انچیں ایشو اے، ما سرپد باں کہ گوادر کہ ترقی و ترقی و ترقی ءِ سلوگنانی 10، 15، 20 سال دیما ایں۔ تو آئی ءِ عوض ءَ آئی ءِ متبادل کہ ادا ماسوائے مہلوک ءَ را بے روزگار کنگ ءَ، ماسوائے ادے دریا ءِ لوٹگ ءَ، ماسوائے ادے نوجواناں بدظن کنگ ءَ دگہ ہچی نہ۔ اے انچیں خواب ایں، انچیں مطلب سراب ایں مردم ءَ را پیشدارگ بیگ ءَ ایں۔ حالانکہ ما تمامیں ہما جمہوری قوت آ اے لوٹاں کہ اے ملک ءَ، اے علاقہ ءَ، اے شہر ءَ را ترقی برسی، آئی ءِ عوض ءَ مردماں ادا وتی زمین داتگاں، مردماں ادا وتی زر داتا، نیل بومیں اودا ڈیپ سی پورٹ شروع تا، پورٹ تعمیر کنگ بوتا، بلے مروچی ہم ادے 90% مردم بے روزگاری ءِ شکار ایں۔ تعلیم ءِ حال و علم و زانگ ءِ حال نہ بوگ ءِ برابر ایں۔ گونڈکیں بارڈر ٹریڈ ءِ صورت ءَ کنگ ءَ آیاں کہ اودا کنٹانی ءَ مردم روزگارے کناں، خوردنی اشیاء ءِ کاروبارے کناں، ایران ءَ چہ ادا وتی ڈسٹرکٹ ءِ کیپیسٹی ءَ یا وتی علاقہ ءِ کیپیسٹی ءَ، آئی ءِ سرا ہوں ادے ہما ادارہ کہ آ ادا نشتگاں، لوکل انتظامیہ ءِ صورت ءَ یا بلوچستان ءِ موجودہ صوبائی حکومت ءِ صورت ءَ، آ ہم مردماناں انچو کنگ ءَ کہ مردم مجبور بہ باں ہما غیر جمہوری رویہ اور غیر جمہوری سلوگنانی سپورٹ بہ کناں۔ اصل گپ چی ایں کہ بلوچستان ءَ، چونکہ بلوچستان ءَ خاص کر گوادر ءَ ادا نا فیکٹری است، نا دگہ روزگار ءِ ذریعہ است۔ مئے واحد ذرائع روزگار یکے ماہیگیری ایں، دومی است ایں اے بارڈر ءِ علاقہ، ادا مردم وتی ایران ءِ نزدیکیں علاقہ ءِ بارڈر ءَ گونڈیں گونڈیں ٹریڈے کنگ ءَ، وتی چکانی لاپ ءَ کشگ ءَ۔ ما اے سمجھیں کہ ٹریڈ نہ ایں بلکہ یک لاپ ءِ روزگار ءِ یک ذرائع ءَ۔ نوں یکے بارڈر ءِ حوالہ ءَ ما گپ کنیں کہ بارڈر ءَ ادا چار مئے مردم کہ کار کنگ ءَ آں، گورنمنٹ ءَ یا ضلعی انتظامیہ ایشی ءَ را یک بندشے کتا، ایشی ءَ را پابند کتا، ایشی ءَ را ٹوکن سرا کتا۔ تو باید ادا اے روزگار ءِ ذریعہ شناس کارڈ سرا بہ بی، ادا مردم پرامنیں مردماں، ماہیگیر یا ادا استیں ضلع گوادر ءِ نندوکیں مردم سکیں پرامنیں مردماں، باید ایشانی روزگار سرا قدغن جنگ مہ بیت و آہانا آزادانہ طورا روزگار دئیگ بہ بیت۔ چاہے پک اپ یونین با، آ تربت ءَ رواں وتی تیلاں بہا کنن، گوادر ءَ چہ زوراں اودا بہا کننت، یا استیں ایران ءَ چہ روگ واجہ ایشی سرا پابندی بہ بیت۔ کہ روانک کشگ بوتا، استیں دھرنا دئیگ بیگ ءَ۔ ایشی مول و مراد ہمیش کہ بارڈر علاقہ، بارڈر کاروبار بھی ہمدا ہوا، مردمانا سہولت رسیت۔ تو ادا اے ملک ءَ بارڈر کار یک مسئلہ جوڑ کتا، مخصوص مردمانی است واسطہ بارڈر کاروبار بیگ ءَ، بارڈر کاروبار تو ناانصافی بیگ ءَ۔ ما لوٹیں کہ بارڈر کار تو مردم درست انصاف دئیگ، بارڈر چونے مئے علاقہ، مئے علاقہ سہولت برسی۔ ایشی گوما گوما گوادر مسئلہ است، بجلی معاملہ است، ادا ٹرالرانی معاملہ ہستا، گوادر ءِ دگہ شہر ءِ معاملہ ہستا، ما درستیں معاملہ مئے ٹارگٹس ہستا۔ ما لوٹیں گوادر ءِ تہا بازیں معاملات ءِ، بازیں مسئلہ ہستا، آیانا سرکار سیریس بزیر و چنا حل کنگ ءِ کوشش بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی مئے اے سیاسی احتجاج ءِ مقصد، سیاسی دھرنا ءِ مقصد گوادر ءِ، ضلع گوادر ءِ تمامیں مخلوق ءِ، لس مخلوق ءِ بنیادی حقوق۔ چرا حقوقانی توکا مستریں حقوق معاش ئیگ ایں، رزق ئیگ ایں، روزی ئیگ ایں، گونی آرت ئیگ ایں۔ آئی ءَ چہ من ترا یک دو مثال دیاں، یکے کہ نیلیں زر کہ خدا ءِ داتگیں نیلیں زر ایں، ایشی ءِ ٹرالرانی آماجگاہ جوڑ بیتا، تباہ کتا ٹرالراں۔ دومی کہ کنٹانی کہ ذرائع معاش مردمانی، مئے چک چوریگانی، مئے علاقہ ءِ کنٹانی لوکل انتظامیہ برتا، اسہ ٹھیکیداری سسٹم کتا۔ آ کہ لوکل مردماں، آ لوکل حقداراں، آیانی بجائے ٹوکنے و چیزے بہ بی، نامے بہ بی، آ ما مطالبہ کنیں، ما اے ٹوکن سسٹم قطعاً قبول نہ کنیں۔ ما مطالبہ کنیں کہ استیں ٹوکن سسٹم ختم کنگ بہ بی و مردمان این آئی سی کارڈ سرا، ہر کسی این آئی سی کارڈ ضلع گوادر ئیگا، آ این آئی سی کارڈ سرا آیانی استیں کاروبار، آزادانہ کاروبار کنگ اجازت۔ یا کہ پک اپ والا مئے برات آں، مئے چک آں، مئے عزیز آں، پک اپ والا سہ سہ روچا نلیٹ ءَ، استیں کارواٹ زیرو پوائنٹ ءَ بزگا۔ پدا چار چار روچا آ استیں تلارا بزگا۔ اے چی اے بیگ گوما؟ ما گوں ریاست پاکستان ءَ، ما پرامن شہری ایں، ما پاکستان ءِ آئین و قانون ءِ دائرہ ءِ تہا جمہوری اندازہ وتی بنیادی حق ءِ خاطرا مرچی تا نندگائیں، ما مجبور نندگائیں۔ و اے 21می کرن 2024 ءِ دنیا کرن، دنیا چہ کجا کرن ءِ، کجا زمانگ ءِ، ما اے دور ءَ ہم بجلی ءَ محروم ایں، ما اے دور ءَ ہم آپ ءَ محروم ایں، ما اے دور ءَ ہم روزگار ءَ محروم ایں۔ انٹرنیشنل ایئرپورٹ جوڑ بیتا، گوادری مردم نہیں۔ انٹرنیشنل ایئرپورٹ جوڑ بیتا، گوادری مردم نہیں۔ تئی گوادر سی پیک فیز 1 اتکا و گار و بیگواہ بیتا یا خدا ہستے، بلکہ سی پیک فیز 1 ءِ ثمرات، ما ثمرات نہ گندگا۔ فیز 2 شروع بیگی، ما فیز 2 ءَ سرپد نہیں گوادر مقامی مردم۔ لہذا گوادر مقامی مردم ہرچی کہ گوادر سی پیک ءِ جمر، سی پیک ءِ جمر ءِ حال اش کہ ما مرچی روڈ سرا نشتگائیں، گوادر ءِ بنیادی حقوقانی خاطرا۔ سیلاب اتکا، سیلاب مختلف ایڈ رستگا پاکستان گورنمنٹ ءَ بلوچستان ءَ خاص گوادر ءِ نام ءَ۔ گوادر ءَ را آپ زدہ قرار دیگ بیتا، اشی ءَ باوجود اے مردمانی ہستیں ہمے لوگانی پرشتگی یدار و چرپک و لانچانی نہ زر رستگاں، نہ اے لوگانی زر رستگاں۔ اے زر انتظامیہ وارتگاں، گار کتگاں، بیگواہ کتگاں، شر حسابا بدن۔